شافت شلون بياتي وين اليوم، حياتي وين اليوم. عافية عليك يا ابويا الروح ما تصبر بلياتي وين اليوم، حياتي وين اليوم. يا شلون اصبر ديق الخلاف عينك تي وين اليوم، حياتي وين اليوم، ياتي وين اليوم. هلا بيك يا ريت الموت ابويا يصير وياك تي وين اليوم، حياتي وين اليوم. يا ابويا لا عيفتني شلون بياتي وين اليوم، صوتك فدوه ياتي وين اليوم. يا ريت بساعة تاخذني المينياتي وين اليوم، حياتي وين اليوم. يا ونعازيها.